ڪهڙو حال آ سڀن جو اڄ چاليهي صاحب جي ورت جو ٻارهون ڏينهن آهي. صبح جو جهولڻ جا ڀڄن ٻڌي ڪري تيار ٿي ڪري ناشتو کائي مان پنهنجي ڪم تي لڳي ويم. منجهند جو هن ببليء جا ڪپڙا آلا ٿي ويا ته منهنجي ٽي شرٽ پائي ڪري مستي پئي ڪري. شام جو هڪ ڪم جي ميٽنگ ڪري پوء جهولڻ جي مندر لاء نڪتس. مون کي چنتا نه ڪائي آ، هو منهنجو جهولڻ ويٺو آ. مون کي چنتا نه ڪائي آ، هو منهنجو جهولڻ ويٺو آ. مون کي فڪر نه ڪوئي آ، هو منهنجو جهولڻ ويٺو آ. سڄي جڳ کي سنڀالي مون کي سنڀالي، جڳ کي سنڀالي مون کي سنڀالي. لال سائين جي جوت ۽ آرتيء جا درشن ڪري، اکو پائي ڪري، لال سائينء کان آسيس ورتي. سڀن کي هڪ نماڻي وينتي آ ڪمينٽ ۾ جئي جهوليلال پڪ لکندا. نه ڪائي آ، هو منهنجو جهولڻ ويٺو آ.